السلام علیکم منی سنگتاں، عارف بلوچ اور مبارک قاضی پدا یک برے جنگ مڑتگاں۔ عارف بلوچ ءَ گوشتہ کہ مبارک قاضی من ترا برباد کناں۔ ایشی مطلب اے نہیں کہ تو منا سوشل میڈیا بار بار زاہ دئے، زاہ تہمت دیئے، تو شریں انسانے نہ ئے، تئی شریں اخلاق نہ آں، اے پیم تو کنگا ئے۔ تو منی گونا کنے من ترا برباد کناں، اے پیم مکاں شر نہ ئے۔ عارف بلوچ چے گوشگا اے ویڈیو ءَ شما بچارے دیما۔ بس دلے گوتا مردم بڑے بڑے۔ ہم قاضی صاحب، قاضی صاحب ہو۔ ما ایشی ءَ ریسپیکٹ دات وتی پتے وڑا۔ بلے یہ عزت زورت لگائیں مرد۔ تو شکر نشتگے سوشل میڈیا و دائے بلوچان و لا۔ تو مردم جند نئے وا۔ شاعری ترا ہر کس من تو مردم نئے ہو۔ ترا من چش گوشانا، ترا من کار کنا ما۔ ما ترا سے گیشتر گوشتا کنا مائے کی دفعہ۔ اے منتوار باں ما۔ ہم پشتا بے شما باز باز منتوار بی۔ تو گنجی شما کم واجہ۔ تمہارا زیادہ ہے۔ ہلکا سا، زیادہ نہ، کم تو کم پشتا دل وش۔ باندر و سدرو ویڈیو کر بھی دیتے۔ منتوار۔ رو مست دارگ نہ بے۔ ہم مبارک باد، مبارک باد۔ چیا ہمارا سارے بلوچ۔ یہ ریسپیکٹ منا سرزمین داتگ۔ ما وتی قدا زانا، وتی اوقاتا زانا۔ ما کسی احترام کن، ما قدر نہ دیا۔ زاہ پہ زاہ عزت برستے، زاہ واسطہ بلوچ وتی سرا داں ہو۔ منتوار عارف دوست۔ وتی اوقاتا وتی قدا بزان ہو۔ نشتگے مدہ پیشیاں لیب کنا، نشتگے دائے مارو کنا زا۔ ترا شر زانا ما۔ بس۔ ترا بچو بس۔